بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. إن شاء الله تعالى وهنقبل الله بين آيات بقول سديك يصدح إلى بقول يصدح وسورة البقرة وسيدي بإنو الدنبي سي قف إنت حول ليه oo dardaarmay marka hadduu isagu khaldamo ka wax dardaarmay qofkii isbeddel ku sameeyo saxa waa sax hadii isagu si fiican u dardaarmay isbeddel lagu sameeyana dambigu ka soo haysta marka hadda waxaynu galeynaa xudun weyn oo islaamka ka mid ah yaa ayyuhalladhiina aamanuu dadka mu'miniinta ahow kutiba waxaa la waajibiyey calaykum tusiina asiyaamu soom kamaa kutiba sidii loo waajibin loogu waajibiyey على الذين كنتم قبلكم إذن كنتم كهرين وحصونك الذين كنتم واجبين لعلكم تتقون سيادة لو عبدان وطلوق بغضان أياما مالما الذين كنتم واجبين مالما معدودات أو ترسان مالما ترسان الله عليه سبحانه وتعالى صونك الذين كنتم واجبين سيد أمديه القرمى مركز وقتك يقدرك لا اسكم منها صومك يهرين لكن صفاته نوعه كك للدواني هاي imkan qolada nasaarada ah nimba wax nadiray uu bukooday uu nadiray qays buu ahaa 10 buu ku daray fartan bay noqdeen qays kale 10 buu ku daray marka waa wax isbeddel badan baa ku dhacay qolada nasaarada laakiin soonka qadarka bisha ah iyo waqtiga ah iyo qadarka sodonka ah isku mid bay ahaayeen laakiin meelo badan bay ku kala duwanaan karaan الله سبحانه وتعالى هو مال متر سنبول مال متر سن أو ترسيه وسقالية اللباتا أما الصدن نبو عليه الصلاة والسلام حالا يلي إلى سقال صنبو صوميا انت بدا ويد الناية سقالية اللباتا بي انت بدا نهاية لكن نبي قول شهدو حدو بشو مرنا وحي نقطة سقالية اللباتا مرنا صدن بي نقطة فكا سقالية اللباتا مركي لصومه دي بشا لاركو وايه الله وحليه يا أيها الذين آمنوا ذكر مؤمنين تاهو كتب عليكم دشين وحال واجبية أصيام الصوم بالواجبية كما كتب سيد الله واجبية على الذين كوي من قبلكم لكفر رأي وما رهي هذا لعلكم تتقون سياد الله وقب غدان الله وعبدان بالصوم لذلك واجبية صوم كفضل جيسا وحل شيء كرما أياما المال مال لذلك واجبية maalmaha soo macduudaat tirsan kuman kaana qofkii ah oo minkum idinkaga kamida mariidan kii jifel oo calaa safari fi safari safar ku sugan oo fa afqara ba meeshaan soo oo afqara lihaduna afqara ma aheen faalay dushiisa ciddatin tira ah oo min ayaamin maalmo akhara oo kale oo maalmuhu afuray u dhigma wacala alladiina ku yidiiquunahu awood u lahaa tushooda waxaa ah tafsiirka meelahaas tafsiir badan bay leedahay فدية فرش وهدوء أفره دعام مسكين مسكين قودينتي مالي والبقى مسكين قوديه فمن تدوع قفك زيادية خيرا خير أو مسكين لبا مسكين قوديه فهو كاسي خير خير له خير بنيه وأنت صوموا إن أتصوم تام باس خير لكم إذن خير بدن إن كنتم تعلمون هذا وفتهم وحالا إذا قفك مريض أما السفر كتيرا مريض كاسي وأمرض uu ku xog badan oo uu ka yaaban yahay soonku uu xamili waayo ama xanuunku ku sii bato ama daciifo uu ka yaaban yahay safarkuna waa sidoo kale oo waxa weeye uu u furi karaa safarkiisa qofkii isagoo fayow uu u furi karaa safarka inta lagu afurina inta salaada lagu gaabin waa islaamid marka ahaadiisa nabiga laga soo naqliyey markuu nabigu madiina ka tagay meel dhowr meel u jirta markuu tagay salaadii uu gaabiyey marka mudlaq safar yaa lagu afur culimadu saxay u badan yihiin safar dhibaato leh maalin iyo habeen bil matal qiyaasta oo kale yaa la afurigay dhahdo ilaah baa ruqsada u baneeyay hadduu marka mariidka iyo safarka kasaafay musaafirka afuraan maalmo kale oo tirsan oo maalmihii u dhigma yuu soomaya marka maalmaha uu soomayo axkaamadu ma ku jirin bil matal diintu afuro oo sharciga uu raaco oo soonkii markuu dhamaado uu fursad u waayo inuu soomo ilaa soonkii dambe kasoo gaadhayo soon baa lagu leeyahay keliya bas
ساتو حللي هذه كس سوى قضاين كرا وكسو دايو سوكي كلا كسو قال فيدي إيو حبو بإن بالي وحبو بإن بالي قبلها وركالينا سيدو كلاوي إيو قبلها إلمها نوشيني هذي إلمها دكتي وأفران رمضان كي وقضي إيو فيديو يبحن قصيدة علمة قارتين ليهن هذي يقول الفهد وأفران ويسو يسو يابان فيدي الله مالي هذو حافي عن علمة بدن بوحي ليهن كبدا اور كلي اما المها نجينيس وحبابا لقمان قال ينا وحيلين قضين ميس اذو سيدا اغفي عن وحاوين وي قضين لكن في ديال لقمان لقمان كوة وعلى اللي يقولونه تاسع تفسير فربضان هذا سيدا انوم وقتا وليها اوود اولي وي افوري كرا مركا صوركو صدح مرحلو صومري مرحلة دي وربركو نبيكو مدينة تقي بشي بصدح مالموت يبيش عاشورة محرم طبعا كذا انت صدام كها رمضان كان مركز الغنى السخي رمضان كان مركز يقول رسالة واجبين تدكو خيار بيل هاي خيار نكي دون انا وافوري شري نكي دون انا وسوامي شري وعلى اللي يكون هو مركز وحلقه فصيري قفك اول دقولي خيار بولي مرحلة دي سدحدو هاوي آيات دادم بسوس عطوه شهر رمضان اللي يجيب فمكان آيات دادم ياتن نسخي مركز كان وين نسخته؟ فاسو صدقوا خيار مرهين يجوا حوجل كان على نسخته، وروحي حوجل ما أفرك ره، إلا دتك الجبوبين مويا، دتك على كمان نسخين، دتك الجبوبين في جرا أبيد حين يومه، ولسان سكوف السرير، ولوحين على الذين يديقونه ودبكوا يهيسوك، وعلى الذين يديقونه ودبكوا يهيسوك، أي يتكلفون بإضاقة الصوم. يقول لكم فسنين وكل كأضياش يا هؤلاء كهؤلاء يدك هاسين نقول قل يروا حيلينهم لا باب السوق قدر وعلى اللي لا يدري يقول أن كلام مرك أنا جوحان كذورتي كتبت عن صواع جاي سيرة هراء آيده أي كذب النصح هذا بارك ذورتي الله حيليه فمن كان قفتي أهو منكم إليك إذا كمذا مريض كتشف أو على سفر أما سفر أو فأفضره فعليه دشي سواء عدة تراء من أيام المال مؤخرة كلا أماله هراء النجمة وعلى الذين كن يدقونها أود أولهان يبن خياد بلين فدية فدية يبحن هذي أفران دعام مسكين مسكين ثلاثين في يبحن يا وضدك هذا وإنت أولي مركي ورئيسون كلا كان خيار كاسا لها فمن تضوع قد في سيادي خيرا الله مسكين قضية فهو كاسا خير أخير بدل له بسبب وأنت شومو ذلك أود له إن السلطان بخير لكم إذن خير بدا إن كنتم أداتين تعلمون قوة ساسا دي الله شهر رمضان آياتنا مثلا سأخذي إن ذلك حق له خيار ليه شهر رمضان فبضان بشيس الذي بشي وينزل الذي فيه تحديث القرآن القرآن كالذي هدى هالو حنويه للناس ذلك يبينات الحجوي عرعب ومن الهدى هدون كمدا يقول فرقانا حق إيا بارد الكالسواعي فمن شهيد قفكي حاضرة والنجي ومنكم إذنك إذا كمين الشهر بشه في شهر فليسمها صوم قفكي حاضرة وكتيوها روالا نصر وعلى الذين يدقون قول دي أود الهدو الخيار بليهم ترى نصر قفكي هدون السفر هين والنجادية هاي وحادية هاي هصوم ومن قال قفكي أمرين دو كتشر أو على سفر سفر كتشر وفا أفضل أفضل عليه ديشي سوحا عدة تنتراء من أيام ما أخرى أكلا واصلة أن يشنو آياتنا مركة بشهر رمضان يا قرآن كلا سيدك شيء إنا أنزلناه في ليلة القدر إنا أنزلناه في ليلة المباركة مركة دفع ربنا بها سؤال استوي ديو صحابة أهو سيديها بين كليا لبو سيدك شيء واكفنوا مالي بو سيدك ومذهب لكو سيدك ومذهب لكو الله سبحانه وتعالى وحالي بيت العزة من اللي إله دو الصمد النوع يا هل هبين اللكين القرآن بيت العزة مركع على حسب الوقائع وهي هذا دعوي كثيرة سوى فقصا يا سكة لدن بيسا يا الله شكرا لديتني وحالة مناسبة وهو تفسير بقى نقوم كرا يا الله دو سبل سودكي ما توا حسن سودكي ما توا حسن سودكي لأن اسكو مره دين نبي قال سودكي ويدي بالهاي إنه يعني آدم يقول بالهاي مدك القرآن هو قاعد وكسور دقي آيات وكسور دقي يا معنيها دي واضحة اللي قفها نوين مركة هبين كليو سور دقي معنيها دي حوي بيت العزة ميلا إذا يا هل كان لكسور دقي شهر رمضان
وحان إعرابي شهر رمضان المبتدأ الذي الخبر بان إعرابي شهر رمضان رمضان بشيشو الذي شهر جوا ينزل فيه للدجية القرآن القرآن كالدجية هدى الحالو هنون يهل الناس الذكر يبينات الحجوية عد عد وحلقوا فهم كرا وقال الله قول قوصا كرا من الهدى هنون والفقان حقية بعد الترسوع فمن شهيد قفكي النجي وحاضرة ومنكم إليك إذا كمد الشهر في شهر بشر نحلام فليسمها صوم قل يا وحيد أهدين قل يا وحيد أهدين هدو يسوي النجي صوم كأب الشهر أو الصفرة ما أفرك ريه مسافر ما أقول يعني يسوي النجي بصوم كأب الشهر لفمن شهيد مكم الشهر بعلي هذا صوم عليه قفكي يسوي النجي صوم كأب الشهر سفر أهل كما أفرك ريه لكن سيدا ما هي سفر بهدو روح وقلب وهو بنان تاني ومن كان قفك يا مريض كتشفين عذر أدك بهايو حنو كوكر لأمونوها تيسن كرين أو على سفر السفر سفر كروين ونسفر مع الصياء هاين جهاد جناعسي قرابة بوقشر سلا سوكالي ويني هاي أو في عدة فعليه بشيس عدة تراءة ومن أيام أخرى مع المكلا يريد الله ألا وحدوني يا بكم إذنك إذن لدوني يا اليسر فضيل ولا يريد إذن لم الدون أن يبيكم إذن كالعسرة نباتي إذن لم الدون وكاسون كي إذن كخفيفي مر كي بكاء يكي جزاني هل كردن بيئة ولا يريد بكم عسرة تاوم بي لم يتاه إلا يفضي بإذن لرباي لب إذن لم تبغو لبد واسكم مذن يريد الله الله إذن لرباء بكم إذن كاليسر فضي ولا يريد بكم إذن لم تبغو العسرة يسر بالي إذن كرباء إيوه marka qabdaya idin leeyahay wali tukmilu cidda tirada soo ko aha ina kamil yeeshaan saasa qabdaya idin leeyahay wali tukabbirullah allana ina u kabaratan weynisan marka ciidda tahay wali tukabbirullah alam hadakum sidii alla idin hanuuniye yaajil ma hadakum hanuuniye idin darsa marka aad afurtaan wayna kabaratan idin atriyashan wal alaq tashkuruna iyana allakum hadisa ilaah sidii idin kun nicmay soonka idin ku fari leeyay dambigiina dhaafay idii fududeeyo qofkan awoodu lahayd u fududeeyay marka qadaynta dambe la leeyahay tiradii soonku ahaa intii ka tagtay baad ka mid yeel seeni kaaga nuqsaan min ajrigu mid kale waad kibaaranaysaa marka ciidda tahayo farxad baad ku kibaaranaysaa kibaarada marka sida la soo naqliyay sidan inagu aynu nidaahno way ka yar duwan tahay waxya allahu akbar allahu akbar inta uu baal guul celin sidan aynu culimada qaarna waxay leeyihiin tasbiix iyo tahliil baa lagu daray sidan inagu aynu u akhrino تسبيح التهليل يا لغو أخري علماء قاربال إنه صلينا وإنه قدرنا لكن وحا علماء اسكتها عصانتها تكبير تواصح تهليس هي تسبيح لنا ولغو در علماء انتاسها اسكتها عصانتها ما أرق إبدا كتب بدا بامفيرية يوم ميل صليها لغو در لي صليك سنة حسب الله أخري صليك وإنه سنسو أخريك كو غور لبا كنو غور سن كنو غور وليك أبو حسنة أمفضل صليك إساك صليك حد ملي موقت إيه آية ديمر كي يا جهل الله صلى الله عليه وسلم تسليما وقل يا أفرتن يا اللي بحديث يا صلّي كليه اللي جواري وقل أفرتن يا اللي بحد صلّي كليه والليح ما ينتقل وهذا صحيح يا حسن يه وقل يا أفرتن صحابي باورسي كل جود محسكوت عشان يصلّي حد مل ولي جابه ود ما سألت وكتب صلّي أو كون مركب تكبير هالوجود درايو ما لك قرن تحي ولي ما أعرف الله وكلية هاي وما كان مريضا أو على سفر فعليه بشي سمركو أفرو إذا ترؤوا من أيام ما أخرؤك وخرؤك لي يريد الله ألا وحدون يا بكم إذن لغبا على يسر فضي ولا يريد به العسر لباتي إذن لمهرب ولتكمل العدة والباء إن أتفرد كامل يشان بو ألا إذن لغبا ولتكبر الله ألا إن أدوك تبارتان وتكبرتان على ما هداكم سيدو ألا إذن هنون يصونك إذن وافدي إيو عليكم تشكرون إن أتكم هادسان وإذا سألك مركي كويدية عبادية أضمها عني حقيا فإن أنا قريب وأن لوحي أجيب وأن أجيب الدعوة الداعي قفك بريا الدعوة ديس إذا دعاني مركو إبريو فليستجيبوا لي هاي أجيبين وهاي أمر غاتين وليؤمنوا بي هاي الهميين لعلهم يرشدون سعي وهنونا آني صحابة ودي يا رسول الله أقريب ربنا فنناجيه أن بعيد فننادبه إلهي ميو لو يهو صحان بانو لا هذا الله مسوفو يهو كرب بانو دوارنا آية مساسي سودة الله سبحانه وتعالى بعلمه إيا قدرته
يمام الكيسة وودو يعني ما بيقول حلو مش لكن نعلي من رحلي دابتي سكورها صار وفوشين يعني الله بأقدر من حبل الوريد الله بأقدر لكن وحوي الدويدي ساسوا علم كيسة يمام الكيسة غفران كوالي مركز دعادنا إلا يدو السيري لي وحاجر مانعات فربادن بحاجر دعادة مانعية وحوي بالمتر روح هذا حرام هاي هذا دبي كبير عند عنتو كل شيء دور في حمقويشي هاي سلا سوكال هذا دقال كهالي وحوي وحيا ببادن بمانعة لكن وحا إنه واجبة هذي اللي أقبله واي أريد أن إستثاره وحوي هدين دعادة نبقوا حويري والأجيب غفتي على بريا هدونا لهم لما أجيب انت بريا ولي قابا بره أدقوا من يدي سساره أدقوا إنسي وحكايهن أقو الله سبحانه وتعالى وفاركا دعانا بالمثل وحالي لي سيد تاردونته وحاب بريدا مربا لقو أجيب مرنا وحي وحكفي عبا لقو أجيب مرنا وحد باتوك وقسو سعتبا لقو أجيب دعاني كلي بالله إنوك أقبالي فارجوه واسمه marka saxaabadu markay waydiyeen allam ya la la faqnaayo u dhaw yahay mise u fog yahay waa sida waxii saxaabigu lahaa meesha anagoo nabiga la socono markaan meel fog fuulno yaanu dhawaaqi allahu akbar iyo wax lamida ka suuri ayuha nas irba'u ala anfusikum naftina u dhibtiya alladhi tunadunahu laysa bi asma wala ba'i wala ghaib idin kama maqna idin man maqli waayo rasul diga ducada وصفرين تعودنا واسدا هوس ما الله أغريه وإذا سألك مركي كسؤالان إبادية الضوما هاي وعني حقين فإن أن أميان دو يدو يهما سوفقي هاي فإني قريب وأن دو هاي أجيب وأن أجيب دعوة الداعي كبر يدع بري يديسا إذا دعاني مركو إبريو فليستجيبوا لي أنا قنا هاي أجيبون هاي أمر غاتين وليؤمنوا هرهم يبين لعلهم يرشدون إني هنونان ترتين marka qofka muuminka dibaato kasta waa haystay alla wuu ogyahay wuxuu la ku waxaa la idin xalaalayay leelada siyaam habeenka soonka arfa qofu inaad u dhawaataano alla muamalootaan ila nisaaykum haweenkiin maxaa yeelay ma kala maarantaano kunna haweenku libaas dhar bay la ku idinka idin yihiin wa antum idinkuna لباس الغرب اللي هن أتيه سيدا دركة إيا النكفة أي أكل مار بينينه سقود لهايهين يال سقود لهايهين مالك والدين فالصحيبا لهي علم الله ألا وفي أبيهي أنكم إذنكم كنتم من تختانونك وخيانا أنفسكم نفسينا فتابع عليكم ألا وإذن كتب أقبل عريسكي وإذن كالعفين وعفا عنكم وان إذن كوع وان إذن كعفيين فالآن هدى باشروهن قبلها أدوا هذا واتبعوا ما كتب وفتقوا ما كتب الله الله لما قضية اسمه شهدت آيات دكتمة وحاجرتي وقت قاهرة إسلام كأول كيسي هرة ما في قبل كل عصره هدو الشائق أتكده أما أصيحده خاصة أمد وانشري هدي إصابه وحعن أصيحدنا عمنادو ربناني ما فعن بدا خدار يا قبل حاس كيسا هاي بو يو دمعي مركزات الأوراق سحرده مركز سوم بودي وحو إسيري وابنت هذا أديك كو مر مري وخلع من اللي جاهدو قيس بن ضمرنا بير بكسر شقين يسوع صومان وقاتس أبو جبل ويجيم لا وحبه ما يسابو دمعي بيتين وانكو زادي ويجادي سين تي مغنيت بالسحر مركز تبي تودي على وهو مركز صوت صيد لما أقول عنا لما أقول ما هدي لسحر habeenkii buu sidii ku bari arootii isagoo sakaraad iyo nabaka urwaa sidee buu labada qadii markay yimaadeen bay aayadan soo dhaqay oo cunadiina waqti in gabal dhac ilaa waa bariga inta waa la soo fasaxay gabdhihii iyo zawjii iyo zawjaatkiina sidee doonaan bay yeelayaan wuxuu la waal xalaaleeyay lakum idinka leylata siyaami habeenka soonka arfa fasu la muamalat ilaa nisaaykum haweenkiina aad la muamalootaan isku meel joogtaan كنا هؤلاء لباس ضرب لكم يدك ويهن وأنتم يدك لباس اللي هنا ضرب أذتهن يعني مرادات هو تأوك لوين مرادات هو تمياس كيلا لنكاري وين علم الله ألو في أديهن أنكم يدك كنتم لاتين تقتانون أنفسكم نفسين إنا خيانتين وعمر بن الخطاب وهو كل عصدا وحوية هدى دنبنا معها يعني اسمه تيج بيكان نغطي وذا تيك لنقاتش وكل عصدا فتاب عليكم الله يذكر توبة أقبله، أو يعني عريس يذكر القادم وين؟ يذكر توبة أقبله عريس يذكر القادم.
وعفى عنكم وني إذن سامحي وحي يرى إذن كردعي الله إذن كسامحي فالآن هدى باشروهن قبلها لم عملوا لباشرة قبلها لباشرة وابتقوا طلبا ما كتب الله الله وفقر لكم ومن الأولاد دي. أولادها دي إلهي إذن كحكما تاد قبلها لم عملوا تان لباشرتان أولادها دي إله دي بكسيان واسدان يعني هاي إسدينينا لنوشيه فالآن هدى باشروهن لباشرة قبلها وابتقوا كالضلبة ضلبة ما كتب ما كتب الله لكم حيدين قرأ وكلوا عنوا واشربوا وكلوا واشربون وولاد كي كلا رب الخضاب انت هروي كانوا نكي قاعد شوضي ها انتو سوي قبضي تلوى كوزلوا يسوى وحي أردت السهدي وكلوا عنا واشربوا عبا حتى يتبين إلى أوديل عداد لكم إذكا الخيد الأبيض ميق عادي من الخيد الأسود ميت قمدوا ومن الفجر ثم أتموا الصيام صون كتان إلى الليل هبين كذا لك لك مركة آية سودك من الفجر كمجر وحال يدعون وعب إلى الله مضمير إذن كالعدادة صحابة مركة وحي أفهمين نبا أنتوا ميق مدوي ميق عصادي يلو به ساق لك ودورة إلى الدي وكالعدادة نبقى الله شيء من لو حول أنتوا ميق عدي ميق مدوي يبركين تي سهاسنك نبقى الشيء والله وأتقلاد وين تابلنا من فيه هذا واحد ميق إلا شيء وابرق ويس مركة ميقة عاد وابرق كسرة كسرة أولي وابرق كسرة أولي أنا ويس ككرقة عاد كاسو حوالي مجاني هبيك اللي مجاني كسرة كرقة اللي مجاني هبيك وامك كربو اللي جاوا أي ربنا الله خبلا ده ويك وابرق مرك هذا الحمد لله صنع هذا ساعد بالله استهدى واحد بقى تعمل هالو مبان هذا ساعد بالله استهدى ساعد هذا الباب يجي هو عمل صلي معي هذا صد بده ترى نزار كيجي وياه وحول حتى يتبين وشرب كلوا وشربوا حتى يتبين لكم الخيط الأبيض ميق عريج كد مغضم من الخيط الأسود من الفجر بالو صادر مرك يفهم وياه إنه أي دون قاتل الله ما يبغى قاتل يا من الفجر إذا لو صادر والفجر تلوج إذا بالي ثم أتم الصيام صوم كتام إلى الليل هبينك لقلقان ولا تباشروهن قبلها لباشرين أهو دوانين وأنتم إذن كنا عاكفون في المساجد مساجد هذا اعتكاف سنتين مساجد هذا اعتكاف ليوتان علماء القابة وحين اعتكاف الصوم بالله شرده اعتكاف الصوم بالله شرده والنبي طبعا كدمه وكي اعتكافي لكن صوم الله ما شرده اعتكاف هذا المسجد انت اعتماد مالين يهبين اعتكاف سنات اما انت اعتكاف سنات واصح وحل دي واجبنا معه انت هذا اعتكاف كنتم تقبل هذه المتابة كرتين النبي الله محمد المعتكفة عائشة انت يساك على اللي يقول في كل جنة يقول عائشة المسجد في كل جنة روضات في كل جنة النبي قم هذا حين تساق يقول لي يدو قول جيدة شوكت يوش الله يساك بكر سيدك اللي سمرنا وانكروين اعتكاف كنا هذا واجب معه لكن مساجد كالواحد وحاسة شدة مسجد تحضير دور مع الموضع الاحتكافة يصبح مساجد كالكل تفاسي وينه مسجد الجامعية مسجد في المعادة وينه هذيك لو حيكون كالف إناد بحضوط المعادة آده يكون كالف مساجد احتفالات وأخرى الله وحويدي تباشروهن قبلها ودوانين وأنتم يذكونا عاكفون فرفردان في المساجد مساجدنا تلك أحكام تافرها بدن الإذين شارين حدود الله إله حديثي وي وأحكام تيسي فلا تقربوا هؤلاء وحشبينه هكذا الله سنين حكامتها هؤلاء وهكذا الله سنين سيديتها يقول رقموه تلك تاسي حدود الله يعني وأحكام بلوش هذا حدود واحد فلا تقربوا حد هؤلاء وهكذا الله بنا كذلك السلاس يبين الله الله إذن كعدين يا آياتي آياته كذلك السلاس يبين الله الله أعدين آياتي آياته للناس الدكة وعدين لعلهم يتقون سياء الله وعابدان وغلق وغبقان الله سبحانه وتعالى وحي إنه واجب يالي فإنه عدي وإنه شرحي نبي الله محمد باه شرحي بك آياته قرآن كي اللي سعود لك بشي قرآن كأصحابته قرآن كاللف دقي سن نبي كبرتين معنيه سن نبي كبرتين سيد الله وقع عمل فلان نبي كبرتين بك النبي الله محمد عليه الصلاة والسلام سيد إنه وقع عمل فلان لها بالمثل صلاة دوك لتكذا لي أو قاد هذه النبغة إنه الشيء سيد الله تكذنا هبينك إسليه اللي قصه واجب يالي بل كنتي بعد ظهر كأب الله شنت وقتي مغرب كما يميد بل بأول كي آخر كتكي وسيد اللوت كذوال إنو شرحي وليو حاجرات قرآنيين ليلة هذا بارغا يحوي تشوغاني
كله آياتها صلاة ركعتها القرآن كم شيئينه حديث كم رمني لهم قرآنيين حديث كم رمني مركز واحد دون ثم بعد تكلين هذا دون وقتنا قرط هذا دون تكلين يبيه وحاسة صوب عشاء الله وحليه كذلك سلاس يبين الله ألا أعدي آيات للناس لعلهم يتقون سي الله أغبقان أعابدا ولا تأكلوها عننا أموالكم حولهين يعلى أموال حولها ولا لهم وإلا وحولها غير بينكم بهدين بالبادل دعي يبوب هايسكروا حكمنا ولا تدلوا وتدلوا هاو دعوة قينينا هاو دوينينا بها حولها إلى الحكام الحاكمين هاو قينينا لتأكلوا إلى أنت فريقا قيبا من أموالين هدتك عليش كمدا بالإثم الذنبي أن يبريرا أكو أنتان وأنتم تعلمون أذوكين حولهين والحولهين لها كالدعين وها كالبوبين ست توسع إيا ست دربا منها وكالدعين مكمدا وحالة سوقا لي نين إنو حقي حقا إنونا لهين بوقين نين حوله بو دمعينو كقاط مرخاتنا وما هي مركو دعويني انتو حاكم كيو تقو دعوي مركاسو لا نشن إنو سياسو رقلا هو حكم مركا قادقا حكم كيسو شي حرام حلالين ماي شي حلالنا حرامين ماي نبي وحويني ورانو بشر بانها واقفي كرا مركا يتمردان واتكال الدود واناك سنتين واتكال أخمي شار سنتين وحوي وروشي نكا وحونا لهين وحكمو نار بانك وحكمي أقوقو للنبي مركا حاكم كو وحما حلالين ترى مركا دادك الله اللي وحوي دادك دادك حوليه سيئنتي فوق بصدام دعوة الجيون تحفيز الجيان لا يسبحي الله حكمه فردتك تتكلم لها الله يعني. ولا تأكلوها عننا أموالكم حوليهن بينكم رحدين بالباطل بلاش حق ذرها كو عننا وتدلون ولا تدلوها أدوينين حوليه ولا تدلوها أدوين بها حوليه للحكام حاكمين تها أدوينين هاو جينين ولا نشكوا بحنين لتأكلنا العنطان فريقا قيبا من أموالنا ستكو عليكم بالإسم الدم بكو عنطان وأنتم تعلمون أن أبتهنين إذا حولها رهين يسألونك وحيكوا ويديني نبي الله محمد عن الله اللي يتب لها قلوا حاكرا هي يبلهم مواقيته وقت ترسي ويان للناس الدفع وقت ترسي يهين يو الحج حجك بوزهان وليس البر إحسانك يسمطلكنا معها بأن تأتي البيوت قل يها إلا تكتب مادان من ظهورها حق الدبر ولكن البر إحسانكم من تقوى قفك ألك بقوي واتل بيوت بريها كغي مانا من أبوابها الباب هذا حق الباب كسو قال واتقوا الله ألك بقل لعلكم تفلحون سائل بولي ستان أيضا لهم مسألة المام سايو وحالي يهودي با نبقى ويديتك وهم بي ويديتك يوي كحجيني بيش المرك وراء يرانيس المرك الدمان وينانيس حتى نجيبوا يرانيس حالة دو دكور يكو يدهل النبي تقول حالة دو ددك أكو حسابنا دين تأيو صون كأيو حج كأيو كرادة أيو وحول بي وحب بشاسي كو حسابنا بشي وين بلتي انتا صبلون انتا سوهبين ددك أكو حسابنا يبوح المدى تأكو جلت بلاهنا مقع عودة عربية وحالين ددكي بلاه عربية مقع عبو بحنين بالوالباء وقتها وحي أهيد بيقو مقع داري المتر رمضان وكالي وقت عقبو بي أهيد الكليلة رمضان بين الرمضة وعقب ربيع الأول إيه ربيع الثاني وكذا وقت جو أبي أهل هذا جو كذا جاج المايان مقابلين ترى ساعة هيد بالي مركب له واسدة مسألة كلام وحوي ولتبع تطب يوتا قلنا الأنصار فأنصار رسول الله يا عباد أهل مركب حج ككي ما دان يقول يا هذا بركة كسوفول شري حق النبر يكفول شكر بيفول شرنا وحديث شرنا dibinta ka fuula bay dabarka kor iman jireeno anagii alla na lo dhaxay mahay markaas taalay war waxa subax ama ehe guriga albaabka soo galay daacad wayna dalla caabid guriga ama albaabka ka gal ama dhinac ka gal ama meel kasta ka gaymo maba hada daacad ma daacad wayna dalla caabid oo sabar qaadsta way labada masalay meesha timaamash yasalunak wa hiku waydiina yan an al ahli tibiyah bilaha bishan marna yaraanay samarna weynaanay samarna soo noqnoqonay samahay taay qul waxa tilahiya biluhu mawaqitu وقت ترسي بأوتها للناس الدتك وقت بأوتها يوم الحج حج كبا دتك وقت ترسي بأوتها فعلوا ما كيف ما ما كلا سوم يو ما كدين لك لقادنا يو وركا جناس اللي جوتشروا وهاشروا ولا يصل بر ونا جنوا معها إحسانكم
بأن تأتوا البيوت قريها إلى أسكاكات مادان من ظهورها حق النبركة ولكن البر إحسانك من التقى قفك الله كبغوي قريها إلى الدين عن كاكات مادان والدين عن كاتمة قيمة مال وأنا ذلك كبغضا لن أكتب كريمه وأتوا البيوت قريها كاكات مادان من أبوابها ألبابهنا واتقوا الله الله كبقى لعلكم تفلحون سيئة قولي ستان فلاحة وحالينا إن أدوح هاد ربتين هالشيء وهاد كبقى يسينا أتكلم بالقصة فلاح واسد الله العرب وقاتلوا الدجالما في سبيل الله ألا أرتي ولا الدجالما الذين كوا يقاتلونكم إذ الله الدجالما ولا تعتدوها حد قد بين أو عذور تأية هوان تأية وذا دد أية وها اللينين درتها شرنا إن الله ألا لا يحب متش على المعتدين كوا حد قد بيو وها الله ما درسنا عذور تلا الله يلا ما أقولا هوان كلام أقولا قيسس كلام أقولا إن حولها الخرابية لما أقولا سير سكان مرك آيات وقت لهم حيث سقفتموهم قال ما شاد قال كقلب كل انتام بع يا إلوتا لما وقتها قال هذا لد قال ما ميل ولا تال آيات دنو وآيات يؤه الرئيسي ودقال كل شيء دكتور مدينة مرك وحيت الماء ما يسق قال هذا قوة إذا لد قال لما ولا لد قال لما هادون النينا قوة إذا لد قال لما لد قال لما آيات النبي آياتها كلنا والله فصحى يوم مال والبقول ده قال له مالي وكو يدين كل حاجة كوب بالعرب كو يدين شرح كوب بالعرب وحكي له اللي قد دولي كو إسأباب ولا يان اللي قاعدين إسأباب ولا يان وهل قد دولي وكنا بقول تبوك قد دولي أو خلاه خير هو مركب بقول الله كن سك أنا وهل قد دولي ده قال له مرده وقاتلوا لد قال له في سبيل الله الذي الذين كوا يقاتلونكم إذا لد قال له أيه قد قالك إذا كوب بالعرب ولا تعتدوها كل حد قد بينا فهاد كنت من عروتي يهوانك يدلانك هالينينا إن الله ألا لا يحب متش على المعتدين كو حد قدبا ووح الله دي سنين أكعة ووح الله يمتوضع الله قولين لا يا لما أقول الله سبحانه وتعالى